سلام سلام بيتسب كما يتخونوا كما يلخم دعنا ديهم هيوت سراح خلو أبوستودي صبو أنا لو ممكن تلمود أزم حوارو ميديا أزرارو تزخون قدات بحد خوينا خنرينا سنجل كاسر حدار كاسر خموجون أديم سواتو أبس مراز جورة تاني حيتن خموجون نعخون كزنا قعن كهدسن زغلو فيديوهات تزاجيهم النيو حق حيش أدي سامالا كم بلا قالوا أبطل يا بزح يتسألنيها ليش؟ يتسألنيها أبطل يا بزح مش مالس بتاوت እንደዚህ ሆኖ ሰውነቱ ርቆት ባዳ ሆኖበት ሰውነቱ سمعي دي درفت تقراي ذا فيديو زي على اخاتميا ويلو عبا خزي همز قرص بولا سلعيو داولكم نور خمستن خزي حوخم وطات منسي تقراي بحيل لا تجففه أنا سدرا دمت ومرعي قبولني عملت كم يرمين فقادني يكون من تجيل كاني أشي زيومن كالوتومن خنرينا سناي مكتتال أشي سلام كورة تخطتلتنا انكوع بدحان متصغنا زفار زغنا channel استخدم فيديو مجمرنا نزا channelنا حدشت زخونكم سوات سبسكرايب شير لايك بمغوار دقافكم يفلينا ليتس جو اي تزحلا حبانه دادي شر بولو كلني عدما خنداي زحالة فوري إسان شدشن ساكتستان ايش سلام لي بلاني سلام ده هالزواي حرا يا قدام يزرقوا فيديو تحت تجرب السبات بإنبوكس أو بمشي تعرف اللي يزوركم مسرت صحيح كله تراخينا لنا مالتي يا دسي النمر كم حتى حرا إيش أوريدي قدام يزرقوا فيديو حكيني على متزاري بالنا بليل لما حكيني له تزار يا حكيني عاد مهزار علمي يخرعني كلنا يخر عنا إجنا قولت ندافع فرحنا حرا إيش كان قبل ما سيكي ناتي كان جرادي فلوتي تخكلني تعمل سكيس كحمش شح كاش كوكي تتسعر كجن يا أوريدي تسعر الله مالتي نا تخكلني يعني ما خي حتى كي تبلش كليش المك يا كنت تسعر حاجة حرايش let's go كلني عدما خنداي زحالة فوري إسان شدشن ساكتستان هاي بولتنا حكا يا عسرة شيكا ناتا فوري ساشي وطيا قولات قلنا الميخم طعم يدخل عز الله مالتي already شي تاقا ميبون انتين قبر مسيلكي نسال سوا قندوينا تسولكي يا تايلو مني خمشش حج خش المكي ويتوسخا ويتقنسا قنت السعري اوكي تاقا ميبولن ايش نامن ترولي حفتي وين بحوي اسكي لما تقير نقبر رامو كعرف تخي فلط ودي من ادميخي هو لدتي زي خبرت لي الله بقى انا عدا ولا مو تزولك ليلا خش المكي اوكي let's go ما انتي ما انتي عيلة الليلة هلو معري مساء الخير عامله مسكين سلام دي يلا دونك هكو الله زيدي انت نعب قرات عندي دلهو حتى كي انت قرات اوكي انا خدي دي ادمي وابيلي تمالك كوينا شحات عطينا غيرنا الكير شكرا عيرس اخوي انا بقرات الله نغيرني اوكي إيشان شدشن بيلي تماخركني انت ما تزلها نصار ثانك يو تماخركني انت ما تزلها إيشان شدشن داقرا لا إيشان شدشن غيرا تبالي بقى عم شاشح شعير لك حقوسك اي بقى عقالات لوط تمصالخن ام صحابينا حقي يعني ما خمسه خر عكرينا لنا ማለት يا ايها قولت مچم بعلمين يدرادرن ودنو مچم بعلمين زي الدرادره ازي نقرشلن عدمين حلفن يشطلو اي منم عينت خالي انتن يول انت امر يول نودنو بقى نحمش شغلاين عدمين حلفن زبازو امر مچم عدمين زي نغرا دكانسته اخوني دي ودات دك عدي يا عاق معاري مش منجست كده بحر حد زلهم يتنخخو اني بمارام انا كون سلام يزمر زلخنا في اولكو ان سلام يزمر زلخنا عاقا يزمر لك زلخو تردي كالو برو انا نعاقك عزمرت درس انت بعلك تبلع عنه كاين كلا حاسب كايلها كبير كوي ስለዚህ በቃ አይተነኻኹኒ አነ ፖለቲከኛ ኮንኩ ገሌ ኮንኩ ዛዓርከኝ تخكل بونت حد نيهم ساعات بايزوي بطورنت يفتح مالتي كمزي خالي عينت غيركم توسدو ساعات نيهم ينا بقى نسلام مزمارسي من مالتي يخوني دكنا حد نيهم اراداهم استخاخلو كم نغري
سمعي دي درفت تقراي زافيديو زي على أخطم يا وينو عبا خزي همزو قرص بولا سلعيو لا ولكم نوركم استنع خزي حوكم وقتات من اسي تقراي بحيل لا تقففه فقدي منكروا لبلع لبانو عبا خزي درفو لبانو عبدو تقراي لو وسدوا صح وسدوا ودي لا تنق لابا نعبا خزي درفو لابا دك زاد منتي واطا يسجمر منم ነገር ይሁን لطقم ብቻ ይደር نعبا خزي درفو با قطم ابزي اصحهم ده قطم سينهم دق قروعات درفت تقراي بايزو بتعميرهم تصلو بتلياتهم قرص سلعيه لا لكم فقد برخه لا سرحهم نورهم نعخذ درفستي درفو لبا لزوطات منسي تقراي بان درفو لبا خذ بحيل لا تجفف لا اكلنا قرمادات ማንም ደረፍ ባይዞ ይልጥቅም ይደር ልጥቅሙ ለገንዘቡ ብቻ ይደር ትግራይ ትዕወት ላለልካ ይኾነ ባኣኻ ትግራይ ትዕወት ትግራይ ትስዕር ባኣኻ ማለት خزي نع درف وطع استنع درف ود لماني تقار درفت بايدوي رسحتهم كلهم أمنعها من انتم صوت عمري لكم نو أخذ درف وطع زي أول عيو لكم لكم دك لمانتي تخكلي بايزو أنا هنا حاوز قد زي حدا عينت قريتني مالت نعور ديلكا زمير كاسي نسلام مزماري زحفري خوني ما نمسوي لازت لا كي خوني إننا عاوز قد زي استنتاي مسلكم سخم لا يا حسابكم كومنت كافلين دكنا أنس سرّا دمشو مرعي قبولني عملت كم يرمين فقادني يكون نمتى تلكاني السوم فرتو مراني قلتوني مسرّا يدخلون مساي يدخلون أيفرتوني سبزي نردي كاني حارة ودي سبكا أفقر حبرة سبن باري ببيني تردي كانتوني هالشي مس حبرة سبن السخام كل المسكين قالت كون تخليها أفسر بيتو كأزيو حيال ودخت كون تخليها ويك أبن تعرف أب هزبي قال سيرة سودي مسوي ترى مرة مسكين قالت كون تخليها سو ناس خصنا علن انا خصنا عند حركوينا قدامي هاس يدلو ابز حجي غزي خاص يادم تدلو كسع موتن اقتلتن كل غزي دقاوما ነገር እንተለ ንስለ ፕሮሰስ ምልካም ምርዓው ቀዳማይ ማለት እዩ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ሃስ ያደም ትደሎ ንስለ ፕሮሰስ ንስለ ሙፃ ብስተኻለ ከመጠን ግን ነተሰብ ዋላስ ቁርፍ ብርሃን ማካል هو መጻየወትካ በፋይናንሻል ነገር ትግደብሲ ተድሕን ክትብል መጻኢ ናይ ሰላም ህይወትካ ክትጎርሾ ይብልካ ጎርሾ ነቲ ካለ ብፍቅሪ መትዩ ንፕሮሰስ ካ ገንዘብ ይኹን ብዙሕ ነገራት ዘጥፍእ ደሎ ጓል ይኹን ወዲ ብዘይ ከትስዓካኒ مع حليل لك او بلك اكل بونت تخكل زغرم حساب يدقلنا مريم بتعمي بايزوي ግን ተخم ዳዕ ነገር ምንኮ ይተርፈለ ኢሎሚ ብዙሑን የለን ወላድ በዓል ናአመን ይኸደለዩ ወላድ በዓለሲ እንዳአመን ይኸደለዩ እሱ ዘምጾ ከምዘ ይሰምር ወይ ከዓ ንቁም ነገር ከምዘ ይኾን እንዳትረዶ ስለተኸደሎ ትዕድል ሕሊፉን ወላድ ይወለይ ወላድ ለበዓል ሎሚ እንዳተማሃሪ ይኸደለይ ወላድ ለበዓሊ ብዙሕስ የለይ زيانيتك زمت خلق عيلسي جيجم زلولاري بزح ليلهم يا خوني دكنا هاي زيوم تينا نقولهم لدكنا نزيوم زخون بوتا يقولكم ناردوس بتاع اي جماخيا لو مدو يكونني تمام ما تقول اخي يا اخي اقول على ود زارت مسيل خي ناردوس قلنا اليوم ولا تكوسيو همنا نتا تختقناني وي همنا نتنخي تكوسي كحدي حدي جبعتي خلاص خلاص ودي خد قطر انت فولقي ودي خد قطر لا وين انت فيدو با مريم حدا بقى دغاغينو نايزولنا ما ايتطرفنا وجههم باهم سنك احنا كلك ما يندلي اندي ودنتكم ما يترسع عنده احنا متنا كنستوسكم بونه قاعد حنطن صوتي يا ريت صوتي يا ريت ثانك يو بحق بالي هو شكرا كلنا تيجي صوتي يعني ما كانت صغيره كده اخيبنا ما كانت انت اللي قولت انت اللي خلاها حدث انت اللي خلاها كاني حق حيش هيك حدني زي اي حق ملس انت خملستي خا نمهانو خا اي استاي خلي لكم شو ما عندكم بقى انا ايدو لكم ملس لهم انا استاي قبر ملس اتسي كنا افكم يتبالي كوف ما بلا حراي اتاب كرما املاكم دليله انا لا جزاكم كن دليله بحق بالي لكم نجار حق خنجر ما
أسمر أنت إنجليز كذا ليه وا ليدلي ليدلي تخلو ناتي كنتاتسي كابسمرا دي وتينير موسم دي داتشن انك حزلم انت وعيه موسي ها ايرفون انت ايزي انت حين الصراحه يا واطي هذه يمكن والله كم كده كله هدي بس تبهال ما كم كنغي ترى كل سلام دي ابي اتركب الله قدامايكم ما حد سلام لكس ابي ليتو عن خنزناتي مس ايرفون كاصويحك انا اسمعكم فتي بيزبا ايرفون غيرك كم كنا قرمدي سلام يلا وي ادي دي موت الصراخه بداري خدا دي موت الصراخه ابكن ما تليفون ما هاي وادي كمي واو تشناينا لا لا اسران سلستان موسيدي بيسكول غير اللي جون خسلام لك جوني وسعركي بلا زعركي ابوستا حرة بيسكول غير اللي بقى مت يلا حق حش اديس ابا لا كامبالا قالوا ابصريا بزح يتسالنيها مش يتسالنيها ابصريا بزح مش مالس اسكافي كنت تحاز جلست غالي اديس ابا زغرد مصدح النيرو فاداو صخا قال ابزح ساعات يلا بهم يمكن شو طرح بسوق زلو مش عارف ابا افتاوش طخينا طرح بسوق زلو ودغ وصي خاص دغ فيلم خا كافلو ايو كل هيوت اني هو ماسي كله ايو جلاسي ايكون أبساعتكم تصرحي تغني أي مسألة كانيخا أتصبح كل النجار كتودادو أخا أيكون حكي يكون الريل أيكون يكون إلا سيتكم قونا لو حنت جزاجل ما سنتي مخا ولا حنت أي كلام كيوت أخا قال غبي كوني موزان ያው ቤተሰብከም ተዝራኹም ይመስል አዲያም ሰውሃቱ አበስ መራዝ ጎሮ ተጻኒት ያው በተወሰነ መልኩ ይሕዘልኩም መጽ የደቁ ነዚ ከብራናውን ናፍቲ ዝቅጽል መደበይ ኮስደኩም እንግዲህ ወንድም አዶናይ ካሜራማኑንና ማናጀሩን ይዞ ዱባይ ገብቷል። ይሄ ለኔ የመጀመሪያው ኢንተርናሽናል ጉዞ ብየዋለሁ። ምክንያቱም ብዙ ጊዜ ኢንተርናሽናል የሆኑ ሰዎች ካሜራማናቸውንና ማናጀራቸውን ይዘው ነው የሚጓዙት። አዶናይ ደግሞ ያው እንደሚታወቀው ፕሮፌሽናል ኢንተርናሽናል ሆኗል። እነዚህ ሁለት ሰዎች ካንተ መለየት የለባቸው። ምክንያቱም እነዚህ ልጆች ካሜራማንና ማናጀር ብቻ እንዳልሆኑ እናውቃለን። እኔም አውቃለሁ። ማናጀርዬ በነገራችን ላይ በጣም ነው ሪስፔክት የሚያደርገው፣ በጣም ነው የሚወደው። ካሜራማኑ ናፒ ደግሞ ያው እንደምናውቀው ሂዝ ኤቭሪቲንግ ለአዶናይ። ስለዚህ በሄድክበት አካባቢ ባይተዋር መሆን የለብህም። ደስተኛ ሆነ የሄድክበትን አላማ በስነ ስርዓት እንድትወጣ እነዚህ ልጆች አብረው መኖር ይኖርባቸዋል ማለት ነው። በተረፈ ግን በጣም ደስ የሚል ስኬታማ ጉዞ እንደሚሆንልህ አልጠራጠርም። አሜሪካም ይመጣሉ፣ እንጠብቅ። እኔና ፒ በጣም ነው የሚመች፣ በጣምና እንደዛ አርጋዶንዬ። ጉድ ላክ ቱ ዩ ያንግ ብራዘር፣ ኪፕ ጎይንግ። መልካም ቀን። ያው ቤተሰብ እዚ ካብራና ድማ ናፍትናይ መወዳእታ መደበይ ኮስደኩም ስጉን ሎዛ ቲዲኤፍ ዝወለተኒ እስቲ ሕፅር ዘለ መደብኒ ክጋብዘኩም። ሃይ ጋይስ እንዴት ናችሁ? ደህና ናችሁ? እዚህ በምስሉ ላይ የምትመለከቱት ወንድማችን ጋዜጠኛ ሶፊያንያስ ነው። ሁላችሁም ታውቁታላችሁ። እንደምታስታውሱት ከወራቶች በፊት ናዝሬት አዳማ ከተማ ላይ አንድ ዩቲዩበር ጠርቶት በአደባባይ ሲደበድበው የነበረው ጋዜጠኛ ማለት ነው። አሁን ደግሞ ልክ እንደምታዩት እንደዚህ ሆኖ ሰውነቱ ርቆት ባዳ ሆኖበት ሰውነቱ እንደምትመለከቱት እንግዲህ በአጽም ቀርቷል። በጣም ነው የሚያሳዝነው። እውነት ልቤን የተሰበረው በማየው ቪዲዮ ፎቶዎች ምናምን ነገር አይስበ ታውቃላችሁ። ግን እኛ ግን ሰው ብቻ ሳይሆን ወዳጅ ዘመድ ቤተሰብ ምናምን ጓደኛ ብቻ ሳይሆን ለካ የገዛ ስጋችን ይሄ ስጋችን ራሱ ባዳ ነው ለካ ይሸሸናል ለካ ያጣን ጊዜ የደከመን ጊዜ የታመመን ጊዜ ጥሎን ነው የሚሄደው እሱ። በጣም ነው የሚያሳዝነው። እና የገዛ ስጋችን ራሱ ባዳ ነው በቃ ከሰውነት ተራ ያወጣናል። ያው ቤተሰብ ናይሎም መደብና እዚኦም ወስድ ነይሮም በኻሊ ቪዲዮ እስካዕ ንራኸብ በብዘለኹም ይመችኹም። እዚ ቪዲዮ ተመችኩም ደቁኖ ላይክ፣ ሳብስክራይብ፣ ሼር ምግባር ከይርሳዕ ይደቁኖ። በኻሊ ቪዲዮ እስካዕ ዝረኸብኩም ብጣዕሚ ዝፈትወኩም። ድሓንኩንለይ ሸር
أسي شير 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 لايك شير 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 أسي شير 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 لايك شير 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 أسي شير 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 لايك شير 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 أسي شير شير